چپن تان اٿن ٿيون ۽ آئون هن کي هر پار اها دعا ڏيان ٿو ته شال سکيو هجين، جتي هجين مرڪندو هجين، هل تني سان هل، جيڪي هلي ٿا ڄاڻن، هل نه ساڻ ٻين، متان هلي حال وڃائين. ڳوٺ لونگاڻي پالاري کان آڪاش رياض علي پالاري جي چونڊ ڪيل ايوب کوسي جي نثري تحرير، اسان آڪاش جي وستين پولارن کان پاتالن تائين وڃائجي ويل صبحن جي اها ڪهاڻي آهيون، جنهن جي تاريخ ڪنهن جي ڪنواري چيچ ۾ پيل ڇلڙي جيان اڄ به اتاولي آهي. ان تاريخ گهوڙن جي سنبن سان اڏامندڙ مٽي جيئن هڪ طوفان کي سيني ۾ سمائڻ لاء ڳولا ۽ ڀٽڪڻ جا دروازا کولي ڇڏيا آهن. بارش ۾ ڀنل ڪنهن بستي بدن جهڙين گهڙين کان ڪنهن زهر کائي مرندڙ جواڻ نينگري جي نيڻن جهڙي بي رنگ حقيقتن تائين هر صبح هر شام هر رات اسان تي هڪ نئون راز کولي ٿي ۽ اسان درد جي آرسي پنهنجي وجود ۾ ڀڃندي ڀانئيون ٿا. درد زخمي پکي جي ڀڳل کنڀڙاٽين جيان روح جي ڳلي ڳلي ۾ ڦٿڪي ٿو. نصير خان چانڊيو لڳ ماتلي کان محمد عارف ۽ محمد صديق چانڊيو لکن ٿا، زندگي ڪنهن جي لاء خوشين جو جهان ته ڪنهن جي لاء دردن جو درياء آهي. زندگي ڪنهن جي لاء مرڪن جو ميلو ته ڪنهن جي لاء لڙڪن جي لهر آهي. زندگي ڪنهن جي لاء رنگن جي رنگين دنيا ته ڪنهن جي لاء اهو رنگ جنهن جو ڪو به دنگ نه آهي. زندگي ڪنهن جي لاء ڪوئل جي مٺي ڪوڪ به آهي ته زندگي ڪنهن لاء سمنڊ جو کارو پاڻي به آهي. ڇا ڇا نه آهي زندگي، ڪير ڄاڻي دوستو ته ڇا آهي زندگي. جنهن به ساٿي هيء ياد اماڻي انهي پنهنجو نالو لکڻ وساري ڇڏيو. منهنجي درد ڀري هيء ڪٿا تنهنجي سندر سماعتن تائين پهچي ته پرين هڪ فقط هڪ ڀيرو پيار جا قدم ڀري مون سان ملي وڃجان. ها ضرور ملي وڃجان. سنڌ ڌرتي جي ويرن ۾ ڪاغذ جي ڪشتي جهڙي حيثيت رکندڙ انسان هميشھ يادن جي سمنڊ ۾ گهرو. اسان جو وجود به ڪاغذ جي ڪشتي جيان آهي. يادن جي سمنڊ ۾ اڻ ڄاتل منزل جي تلاشي تڏهن کان ٿي هئي، جڏهن 2010 جو آخري پتو ٽٽڻ تي هو. اڄ به جڏهن اتر جون سرد هوائون لاڙ جي سلامي ڀرينديون آهن ته اڄ جڏهن هن پرديسي پکين جا ولر منهنجي ڳوٺ مٿان اڏارون ڪري گذرندا آهن ته توکي بي اختيار ساريندو آهيان، ياد ڪندو آهيان ۽ لڙڪ هاريندو آهيان. ايوب کوسي جي سٽن سان هي خط لکيو، پارس گروپ ڳوٺ صالح محمد ڪوڏڻ کان عاجز علي محمد ڪوڏڻ. وڇوڙي جون وڏيون راتيون ڪهڙي مٽي ۾ هلي پورجن اهو ڀلا ڪنهن کان پڇجي؟ جواب ڪو به نه ڏيندو. ڇو جو اهو ساڳيون سوال ته هر دل پاڻ سان گڏ کڻي هلي رهي آهي. سڀني پنهنجي پنهنجي دل تي ڪنهن جا نه ڪنهن جا پيرا ليڪي ڇڏيا آهن. خوابن ۽ خيالن کان پنهنجا سڃاڻپ ڪارڊ گم ٿي ويا آهن، ان ڪري انهي جي ٻانهن جهلي پهريدار پڇي وٺن ٿا، توهان ڪير آهيو؟ بي مهلا ڇو نڪتا آهيو؟ پريشانين جي پوکن ۾ ڪڏهن ڪڏهن ڪو موهه جو سورج مکي اوچتو ائين ڳاٽ کڻي بيهي رهي ٿو ته ڄڻ ڪو بغاوت جو سڏ ڏيندو هجي. تڏهن ڏانٽا ٺپايا وڃن ٿا ۽ انهي سورج مکي کي لڻي ڇڏيو وڃي ٿو. ٽنڊي باگي کان نوجوان ليکڪ الهه جڙي ڪلهوڙي جي لکڻي وقت جو ئي وهندڙ درياء يادگيرين جون هزارين ڇوليون ڇلڪائي ٿو ۽ پاڻ هر هڪ ڇولي ۾ ڇلڪي وڃون ٿا، پاڻ سڀئي ڄاڻون ٿا. يادون هر دل جو سرمايو هونديون آهن، ڪا نئين ڳالهه ناهي. پر اهي يادون جيڪي جيء کي جهوري وجهن ٿيون، سچ پڇو ته اهي يادون سنڀالڻ به ڏاڍيون ڏکيون هونديون آهن ۽ وسارڻ به ڏاڍيون ڏکيون هونديون آهن. هن ڪوٽڙي جي ڪلاباتي راتين ۾ زندگي جا ٻه ٽي ڏينهن جڏهن ائين گذاريا هئا، تڏهن هن پنهنجي پيار جي پس منظر ۾ ڪجهه سوچن جا ڊگها سلسلا به ياد ڪيا هئا. ۽ مون هن کي ڪجهه اهو به چيو هو ته تنهنجي جيون جهول مان جيڪڏهن ڪي خوشين جا گلاب ڪري وڃن ته تون ضرور مون کي سارجان ۽ ڪڏهن وري ائين به ٿي ويو هو ته منهنجي پيار جي اها سموري ملڪيت هن جي جهولي مان مڪلي جي مٽي جيان الاء ته ڪيئن يادگار بنجي ڪري وئي هئي ۽ هن سارڻ پچارڻ سڀ ڇڏي ڏنو هو. هاڻ ته ٻڌون ٿا ته وقت هڪڙي قلابازي اها به هئي آ جو هو هميشھ هميشھ لئه اسان کان وڃڻ جي ڳالهه سوچي ويٺا آهن ۽ هاڻ اهو به سوچيون پيا ته شايد اهي ڦوهه جواني ۽ جوڀن وارا رس، ڪوٽڙي جون شامون ۽ پيار جون هامون برابر ۾ نه رهن پر پوء به هن دل ۾ هزارين تمنائون لهي اچن ٿيون ۽ هيء دل لڇي اٿي ٿي ۽ هن کي ياد ڪري ٿي. هڪ شام وري به نيڻن ۾ لهي اچي ٿي، جنهن شام جي رنگن ۾ ڪو تصور جڙي ٿو ته ڪاش هن پڄاڻان ڇا ٿيندو ۽ هن بي پڄاڻان منهنجي هن دل جو حال ڪهڙو ٿيندو؟ ڇو ته جڏهن به ڪي پرين وڃڻ جي ڳالهه ڪندا آهن ته هيء دل جهري پوندي آ. ۽ جڏهن دل جهري پوندي آ ته ماڻهو پاڻ ڀري ويندو آ ڪنهن پراڻي گهر جي ڀت جيان. بس هو جيڏانهن به وڃن شال سکيا هجن. اسان جي چپن تان اڄ به دعائون آهن ۽ اڄ به دعائون سڀاڻي به دعائن ۾ بدلجي وينديون ۽ هو ويندي ويندي اسان کي جيڪي ڏک ڏئي ويندا سي سڀ مرڪي اکين تي رکنداسين. اڄ لڳي ميندي هٿن تي اڄ روئاريو پيو.